السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الخلق والأمر. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله وخاتم الأنبياء والمرسلين. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه. أعوذ بالله من الشيطان الرجيم. واذكروا الله في أيام معدودات، فمن تعجل في يومين فلا إثم عليه، ومن تأخر فلا إثم عليه، لمن اتقى، واتقوا الله واعلموا أنكم إليه تحشرون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج، چہ ماضی ءَ و گوستگیں دور ءَ ہما مردم تچیت و وت ءَ چیر دنت کہ آرا بنمالے نہ بوتہ و ہما راج مردم ءَ را ہمے گوشنت کہ گوستگین ءَ بے حال کن، گوستگیں دور ءَ بے حال کن، ماضی ءَ بے حال کن، وتی راجی گوستگیں دہر و دور ءِ گپ و خیال و حالاں بے حال کن۔ اے ہما کس انت کہ وت را ہچش نیست، بلے دیم ءِ بابت ءَ، مستقبل ءِ بابت ءَ آیانی اوست و امیت محکم و مضبوط انت و تیاریش باز بہتر و گہتر انت۔ بلوچ ءَ چو کنگ نہ لوٹی۔ ماضی شر و خراب دوئینانی شاہد و گواہ انت۔ نزوریاں در کن ماضیگ ءَ تاکہ تئی مستقبل ایمن و محفوظ بہ بیت۔ و مستقبل ءِ جیڑہ و میدان ءِ تہ ءَ ایر کپگ و دیما روگ ءَ، ہنچو کہ دنیا ءِ اے دگہ راج پہ وت ءَ حقے مارنت و قائل انت، ترا ہم خدا حق داتہ۔ گپ ہمدا اوشتات۔ بحث و تذکرہ بوگا انت حج ءِ احکام و معاملاتانی۔ عرض بوتت کہ حج چہ اسلام ءِ اہمیں پنچیں رکناں یک رکنے۔ عظمت و شانی اش انت کہ حج ءِ تہا تئی جان، مال، وقت تمام کارمرز باں۔ اے کسیں مزنیں شان ءِ خبرے کہ اللہ وت دعوت دیوک انت۔ اللہ ابراہیم علیہ السلام فرمائے کہ وأذن للناس في الحج۔ بیت اللہ کی تعمیر کو اللہ حکم دے، ابراہیم پہ حج ءِ بابت ءَ مردمان ءَ توار کن۔ پہ سواری، پیادہ، دوریں راہاں مردم کاینت بیت اللہ زیارت کن۔ دوریں چہ دور، نزیکیں چہ نزیک۔ خیر، اللہ ءِ حکم و اللہ ءِ امر ءَ عمرہ ءِ واسطہ وقت و ناوقت برابر انت و حج ءَ را یک وقتے ہست۔ آ وقت ءِ تہا بغیر حج ءِ عملاں دگہ عمل نہ بی، یعنی عمرہ ءِ دگہ عمل نہ بی، چونہ کہ اے دگہ اعمال چو کہ نماز انت، یا کسی اگر زکات ءِ وقت و فرصت انت تو خدا ہستی داتا و ای ادا کنگی۔ اے نہ۔ حج ءِ عمل صرف حج ءِ گا، چہ طواف تاکہ قیام، تاکہ افاضہ عرفات، تاکہ مزدلفہ، تا رمی جمرات، تا آخری طواف، اے تمام معاملات، تاکہ سر تراشگ، قربانی کنگ، اے درا عمل حج ءِ دو۔ و گیشتر عمل دہمی روچ ءِ، یوم النحر کہ گوشنتے، گیشتریں کار ہمے روچ ءَ کنگی انت۔ بلے چہ اے روچ ءَ بگرے تا اے دگہ سئیں روچاں تیبگیناں اے مدت و فرصت انت کہ برے مردم پیش کپت، برے پش کپت، پشت و دیم بوت، آئی خبر خیر انت۔ پمشا فرمان کن کہ فاذكروا الله، واذكروا الله في أيام معدودات۔ اے چندی روچاں، دو سے روچ، اشانی تہا اللہ خوب یاد کنے۔ و اللہ یاد کنگے اے روچ و آ جملہ کہ اللہ یاد کنگ بی، آ حج دورانیہ یا ہم حج و رند، یا حج و در ہم، یعنی ہما کس کہ بیت اللہ زیارت شرفش نصیب بوتا، آیان ہم اے روچا اللہ خاصیں اے جملہ ذکر و یاد کنگی ہیں و آ کہ ہور نہ بوتگن وتی ملکانا آیان ہم قربانی آ ہم کنن، اے ہم کنن۔ و ہر نماز و رند اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر۔ ہمیں پیم کہ تئی کش و گورے دیوال بجنز۔ و ہمے روچانی تہا رمی جمرات ہم کنگی، یعنی شیطان سنگ جنگی۔ و سے جاہ شیطان سنگ جنگی۔ و شیطان سنگ جنگ یا اے تمام اعمال کہ حج تہا کنگ بنت، در اصل جان ندری و قربانی و فرمانبری یادگار۔ جی ہاں، جان ندری، فرمانبری و ہرچی کہ ہست آرا پہ خدا ندر کنگے۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام وتی کٹما کاریت و اللہ حکم ہمدا یلہ دنت، پشتا مان دنت۔ توشگی چیزی چشیں گونی کہ تا مزنیں وقت و مدتی بہر ببا، بس ببا، انتظام بی۔ اللہ غیبا یک آپی کہ پریں آپ و تام دوئے۔ کہ آپ و تام دوئے اللہ و ابراہیم علیہ السلام کٹم و اولادا پیدا۔ اودا کہ صفا و مروہ درمیانا تچائی، برو کوہ سرا، برو کوہ سرا تا ہفت بار۔ اے تمام، تمام گواہ و ثبوت آل ابراہیم۔ و ہمیں عملے کہ ما شما پیسری آیتانی تہا و بحثانی تہا وانتت کہ ابراہیم علیہ السلام آرا اللہ لہتے مزن مزنیں چکاس دیما آورت۔ بلے چے بو گونی چکاساں؟ فأتمهن۔ ادرا ہما سلسلہ۔ اے تمام ہما سلسلہ۔ و پدا ہما درجہ و کمال و بود و تمامیں تربیت و ٹریننگ حاصل بوتن، نوں اعلان بو کہ انی جاعلک للناس اماما۔ نوں فرمان کن کہ اے رمی جمرات، اے ہم چہ ہما عملان۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ امر مطابقا وتی صاحبزادہ یا زوریت و کیت پہ منایا کہ قربانی بہ۔ شیطان دیم مان در۔ چی کنے؟ فلان کنے۔ جنتی سنگ و گلینیتی۔ سے جاگہ دیم مان تر، ہر سے جاہ چہ سیدنا ابراہیم علیہ السلام سنگ ہوا۔ در اصل اے حاجی ممکن ہے یا اے دور مردم شی، اے علامتی ہبر، علامتی نہ، حقیقتی نہ۔ اے سنگ شیطان سر سرکا روت لگی۔ چیا؟ کہ آ مسلمان پہ اے عقیدہ و ایمان اے سنگا چگل دن کہ من الہ واحد و آئی حکمانی منوکوں و شیطان خبرا نزوروکوں و تی عہد و قولا اے بابت نوک۔ اے عہد و قول نوکی سبب جوڑ بی کہ اے سنگ شیطانا و شیطانی نفرانا تمامینانا لگی۔ ہر سال یک برے امت مچ بی بیت اللہ۔ آ روچاں کہ حج روچاں تو پہ حج ہرکہ کہ اہتگاں یک دریشی تہا آیاں، یک لباسی تہا آیاں۔ درہینانی سر دریں، مود نہ رستگاں، بونژاں بانژاں، تمامینانی دیم یک گورے کہ کہ بیت اللہ یا آدگہ مناسک کہ ہر جا یعنی ادا کنگ ءِ حکم ءَ ہمودا ادا کنگ ءَ۔ امت ءِ ہما شان و شرف ءَ پیش دارگ ءَ انت کہ امت ءِ اجابت ءَ را اللہ رب العزت ءَ نصیب ءَ کرت۔ و اے دورانی ءَ اگر کسے پیسرتر وتا فارغ کن، پیسری دو روچانی تہا در کیت و رو، فلا اثم علیہ، ومن تأخر فلا اثم علیہ۔ و کسے کہ رمی ءِ دورانی ءَ تمامیں روچاں ہمے میدان ءِ تہا وتا داری، ہم پرواہی۔ لمن اتقی، اے تمامیں حکم و اے فرمانبری پہ ہمایاں کہ تقوی ءِ ہیلوارا۔ در اصل اے حج، حج ءِ عمل، اے عبادت ہرچی کہ ہستاں، ہر کس ءَ فائدہ نہ دے۔ اے تمام معاملات پہ متقین۔ گڑا نوں کہ اے تمام معاملہ پہ اہل تقوایاں، گڑا شما چی بکنے؟ واتقوا اللہ۔ چہ خدا بترسے۔ چہ اللہ حکمانی پروشگ ءَ بترسے۔ حج ءِ توان و طاقت شا وتا زودتر سر کنیت پہ اللہ ءِ بیت زیارت۔ رزق روزی اللہ شمارا داتا، اللہ حکمانی مطابقہ ہر خرچ کنیت۔ انسانیت ءَ را کہ اسلام ءِ طرف ءَ توار بر جنگے، اے حج بے دروریں موقع۔ تمام امت یک جا جمع بی، چہ مشرق تا مغرب، شمال تا جنوب، حال احوال معلوم بی، فلانا ملک ءِ مسلمانانی اے حال ہے، فلانا ملک ءِ اسلام ءِ اے حال ہے، فلانا ملک ءِ دعوت ءِ اے حال ہے، فلانا ملک ءَ اللہ ءِ پیغام سر کنگ ءِ اے ضرورت۔ اے امت پہ ہمے خاطر اللہ ءَ تشکیل کرت۔ ایشرا وتا دگہ کار نہیں، ایشی کار اللہ ءِ دین ءِ سربلندی ہے۔ و ہمے سبب ات کہ ایشیائے بعید ملکاں وقتی کہ عرب حضرات کہ پہ تاجر جہت ءَ شتاں، ملکان آیاں پہ ہمے راست بازی و دیانتداری ہنچو فتح کو کہ تمام خطہ مسلمان کلمہ اسلام اش وانت۔ ہمے چیز انسان شیوہ و عادت بہ بی۔ ہمشہ فرمان کہ واتقوا اللہ، چہ اللہ ذات ءَ بترسے، واعلموا انکم الیہ تحشرون، و شر بزانت کہ اے پہ من شما ہر کس ہر چی کرت، جہلی برزی، کسی ہر چی کنگی کرتی نہ کنگی ہم کرتی، کنگی نہ کو، نہ کنگی نہ کو، اے درو کرتوری کرتا، حکمی پروشتا، بزانت اے خبر، انکم الیہ تحشرون، شما اللہ گورا نظارگ بیت، جمع کنگ بیت، و اودا چہ شما کرتگین و نہ کرتگینانی حساب و کتاب گرگ بیت۔ تو مرچی مشم دیوان ہمدا آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگزر کنات و اے دمان و اے دمکاں چہ من و چہ شما قبول کنات و مئے و شمئے دنیا و آخرت توشگ باتاں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.